یار شور نہ کرا، میں ذری یوٹیوب دی ویڈیو سٹ گھناں، شور ٻہوں ہوندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی آں میرے سارے دوست، عزیز، سڄݨ ٹھیک، خیر خیریت نال ہوسن۔ اللہ پاک تہاکوں، دیسیاں کوں، پردیسیاں کوں ہمیشہ سلامت رکھے۔ تے میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل جٹی شہزادی۔ جٹی شہزادی دا welcome تھی ڳیا تہاکوں۔ دوستو، میں آئی ودی ہاں کافی ݙیہاڑیں توں سندھ۔ حالی ذری کھاندی پیندی ودی ہاں، دعوتاں شاوتاں کھاندی ودی ہاں اپݨے مارکے اچ۔ میں آنی ہاں کئی سالیں دے بعد۔ تے ول جیڑھے ویلے اتھاں آنی ہاں، ٻہوں میکوں پروٹوکول ݙیندن اپݨے رشتے دار۔ تے میں حالی ودی ہاں اتھائیں گھمدی پھردی۔ پنجاب نہ ونڄ۔ تیکوں اساں اتھیں کوئی کم ڳول ݙینے ہیں، اپݨے ٻالیں دی پرورش، اپݨے ٻالیں دا مستقبل، تے کم شم اتھیں توں کر سڳدی ہیں، توں اتھیں کر۔ تے میں وی سوچینی کھڑی ہاں، لیکن پورا پتہ کائنی، تے اللہ خیر کریسی۔ باقی اڄ میں سپیشل ویڈیو بݨینی پئی ہاں حکیم شہزاد واسطے۔ لوک حکیم شہزاد کوں لوک دوستو بدنام کیتی ودن۔ حکیم شہزاد ہک اچھا بندہ ہے۔ میں نیک تاں نی آہدی، نیک اللہ دی ذات ہے، بندہ نہیں تھی سڳدا، لیکن کجھ چنڳائیاں وی ݙیکھن، اوندی ساری ہک برائی تھی وی ڳئی ہے، اوندی بد زبانی تھئی ہے۔ اوں بد زبانی کولوں اوں اپݨی اوکوں سزا مل چکی ہے۔ کیوں؟ اوکوں دنیا ہی بھل غلط غلط آہدی کھڑی ہے تے او ڈھکیج وی ڳئے۔ تے تہاݙا حق بݨدے، فرض بݨدے، ہک غلطی خدا وی معاف کر ݙیندا رہندے۔ اساں وت وی انسان ہیں، ہک غلطی اوندی کوتاہی اوندے کولوں تھئی ہے، اساں کوں چاہیدے کہ اساں اوکوں معاف کر ݙیوں۔ تے لوک جیڑھا میڈیا تے شور شرابہ مچائی پئن کہ حکیم شہزاد یوں کر ݙتے، حکیم شہزاد فلان کر ݙتے، انسان کولوں غلطی تھیندی ہے تاں اوں ہک غلطی دی سزا اوکوں اتنی وݙی تاں نہ ݙیو، جیڑھی غلطی دی سزا او بھگتیندا پئے۔ چلو، او غلطی دی سزا مل ڳئی ہے، ہݨ اوندا ساتھ ݙیو، اوکوں چھڑواوݨ دی کوشش کرو۔ اوندیاں چنڳایاں اتنیاں ہن، میں کہیں دی قبر اچ نہیں ونڄݨا، نہ میݙی قبر اچ میکوں کہیں آ کے چھڑواوݨے۔ کئی دوست ایسے ہن جیڑھے اتھوں تہاکوں ݙساں، اوندیاں اچھائیاں اتنیاں ہن کہ میں جس ڳالھوں میکوں فخر تھیندے کہ انسان او اچھا ہے۔ ساݙے پنجاب اچ کافی عورتاں او ہن جیڑھیاں بے روزگار ہن، جنہیں دے کھاوݨ پیوݨ دا سامان کائنی، جنہیں دے سر دی چھت کائنی، گھر کائنی، جنہیں دے بیٹیاں دیاں شادیاں تھیوݨ تے ہن۔ جیڑھی عورت اتھوں ڳئی ہے، میں انہیں دے گھر وی ڳئی ہاں تے ولا او ݙٹھے، سارا کجھ سمجھے کہ حکیم شہزاد انہیں نال بڑی سپورٹ کیتی ہے۔ ٻہوں اچھا بندہ ہی وے، ٻہوں نائس بندہ ہے، لیکن او ذری زبان دا گندا ہے، لیکن اچھا بندہ ہے، نیک بندہ ہے۔ اوندیاں نیکیاں وی ݙیکھو، ساریاں اوندیاں غلطیاں نہ ݙیکھو۔ او کیوں کئی اور چھوری دیاں شادیاں کروائنس، ایندے اچ وی او نیکی حاصل کیتی ہے۔ کہیں دے گھر دی چھت کائنی کوں چھت پوا ݙتی سی، کہیں دا مکان کائنی کوں مکان پوا ݙتی سی۔ اچھا، جنہیں دا راشن کائنی، بیوہ عورتاں نے، انہیں دا ݙو ݙو مہینے دا انہیں کوں پیسے ݙے کے انہیں دا راشن انہیں کوں گھن کے ݙتے سی۔ دوستو، اتنے وی اچھائیاں ہن اوندیاں، ہک اوندی برائی تھی ڳئی، اوکوں معاف کر ݙیو۔ میں تہاݙے کوں گزارش کریساں کہ اچھے بندے دی صفت کرݨی چاہیدی ہے۔ غلط جیڑھا غلط ہوندے، اوکوں اساں غلط وی آہدے ہیں۔ ہݨ میں ٹک ٹاک تے ݙیکھسو کہ ٹک ٹاک تے میں حکیم شہزاد کوں جتھاں غلطی کریندے، اتھاں غلطی اساں اوکوں آہدے ہیں، بھئی اتھاں توں غلطی کریندا پئیں۔ جتھاں او چنڳائی کریندے تاں اساں اوندے واسطے ویڈیو بݨیندے ہیں کہ اے بندہ پروٹوکول ہے پیا، اچھا بندہ ہے، نیک بندہ ہے، نائس بندہ ہے۔ تے اوندی اچھائی وی ݙیکھو، ساری برائی نہ ݙیکھو۔ میں ساریاں دے اڳوں ایہا ہی گزارش کرینا ہاں کہ حکیم شہزاد کوں معاف کر ݙتا ونڄے۔ لیکن لا الہ الا اللہ محمد رسول اللہ، اڄ تک نہ میرا اوندے نال کوئی رابطہ تھئے، نہ میرا اوندے نال کوئی کانٹیکٹ ہے۔ اللہ معاف کرے، باقی انسانیت طور تے میں اوندے واسطے ویڈیو بݨینی پیاں۔ باقی مولا تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ لیکن ہک ہک ویڈیو پاؤ، اوکوں چھڑواوݨ دی کوشش کرو کہ او ہک میں تہاکوں ٻی ڳالھ ہی ݙسی ونڄاں، حالی اینڈ نہیں کریندی۔ ہݨ میری ڳالھ سݨو، حکیم شہزاد دے دواخانے تے لڳے ونڄو، او کافی زیادہ او مریض ہن جتھاں او شودے پریشان ہن، کتھوں کتھوں ہن، غریب لوگ کرایہ بھاڑا بھر کے او پریشان ہن۔ اوندے دوائی خانے تے لنگر چلدا ہئی، 300 لوگ بندہ اوندے دوائی خانے تے کم کریندا ہئی، تے او جیڑھا لنگر ہی بند تھی ڳئے۔ دوائی خانے تے اتنے بے روزگار بندے تھی ڳئے جنہیں دی روزی بند تھی ڳئی ہے۔ او غریب لوگ اتنا پریشان ہن تے او غریب لوگ جیڑھے غریب عوام اوندا ونڄ کے لنگر کھاندے ہن، انہاں دا گزارا تھی ویندا ہئی، ݙو ٹائم دی انہاں کوں روٹی مل ویندی ہئی، او روٹی وی انہاں دی بند تھی ڳئی ہے۔ میں ساریاں دے اڳوں گزارش کریساں کہ اوندے گھر اچ جیڑھی فیملی ہے، او وی بڑی پریشان ہے، اوندے ٻال ہن، ٻال ہن، روندے پئن، پاپا، پاپا، بابا، بابا کریندے پئن۔ تے یقین کرائے ݙکھ لڳدے یا ویڈیو ݙیکھ کے یا ایسے حالات ݙیکھ کے ݙکھ لڳدے، کیونکہ جیڑھا ایں دور کولو، ایں زندگی کولو گزریا کھڑا ہووے تاں اوکوں زیادہ ݙکھ لڳدے، کیونکہ میں ایں دور کولو، ایں زندگی کولو گزری کھڑی ہاں۔ اے غربت ٻہوں گندی شے ہے، کوئی کسے دا کائنی۔ بہرحال حکیم شہزاد واسطے آواز اٹھاؤ، اللہ اوکوں سلامت رکھے، اللہ اوکوں خیر صلاح نال اپݨے گھر گھن آوے۔ باقی آئندہ جو کوتاہی، انشاءاللہ میں تاں اے سوچینی ہاں کہ آئندہ او کوئی کوتاہی نہ کریسی۔ اوندے واسطے اتنا ہی سزا جیڑھی مل چکی ہے، اتنا کافی ہے۔ دوستو، حق دے واسطے آواز چیسو، ثواب تھیندے۔ باقی اوندیاں غلطیاں ہن، منینے ہیں، اوکوں معاف کر ݙیو۔ باقی مولا تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ اللہ حافظ، ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔